نكملوا على التيدي ديالنا. دونك بدينا التيدي الاول، درنا شويه على بولاريزاسيون مثلا اونتر دو بلاك. دونك عرفنا كي كنديرو نحسبوا لو شون الكتريك كريي بار دو بلاك دو كونديكتيفيتي ولا دو دونسيتي دو شارج سيغما، دونسيتي سيرفاسيك. دونك كما قلت لكم هذيك خصكم ضروري ترجعوا المانيتيز كي كنديرو نحسبوا le champ électrique créé par maintenant une plaque magnétique ou le carré ou le un plan chargé. Ok, donc d'abord on va voir l'exemple du condensateur cylindrique. Ok, donc l'exercice tient à dire un condensateur cylindrique limité par deux armatures. Donc on a un condensateur limité par deux armatures de rayon RI intérieur ou R extérieur, avec RI bien sûr à ce qu'on inférieur à RE respectivement, est rempli d'un milieu diélectrique. Donc fait un milieu diélectrique flost. Donc on considère que le diélectrique est neutre et possède une polarisation P suivant UR, donc suivant le radial. Donc la polarisation à la radial a le rayon DL. Donc, on a le milieu électrique, où la polarisation est radiée comme centre, maintenant, les rayons. Donc, la polarisation radiée suivant UR. UR, donc UR, ou n'importe quel point, maintenant, UR, c'est une chose mobile. Et nous avons une chose qui est sur la surface. Donc la polarisation qui m'agglut, elle est uniforme, donc P elle est uniforme, et UR vecteur unitaire radial. Au cylindre, initialement, le condensateur est déchargé. Donc, il y a l'expression de polarisation. Aoul haja di makisoulun ali le modèle électrique équivalent, et il y a un khalire le blaise les hommes les charges. Ok, donc je vais vous dire le modèle électrique équivalent. La densité de charge volumique, et là maintenant la densité de charge volumique, il y a le volume, ou là maintenant la densité de charge surfacique, il y a la surface qui a le volume. Ok, donc à d'abord le modèle électrique équivalent. Donc à où le il y a la densité volumique. La densité volumique CRP est égale à moins divergence de P. Donc à on l'a déjà défini. La densité surfacique de polarisation, quand à la fois, et sigma P est égal à produit scalaire P ou N, avec N, voilà normale à la surface, dirigée d'IMA vers l'extérieur. Okay? Donc, repé, donc, on a l'expression DLP, il y a moins la divergence DLP fois UR, donc P constante, donc on a que P uniforme, mais si du coup, la divergence est égale à 0. Et là, je vais dire qu'on a P fois le vecteur UR. UR, quand à la fois, la divergence de UR est non nulle. حيت UR راه كتسمو راه موبيل، واحد الفيكتور اللي مرة كتكون هنايا، دونك شي حاجة اللي هي موبيل. اوكي، دونك اللي يمكننا نديرو هنا يمكن نخرجو بي حيت اونيفورم، ما تبقى لي ديفيرجونس ديال UR اللي كنعرفوها هي ان سيغ R. دونك عقلو على هادي، ديفيرجونس ديال الفيكتور راديال، الفيكتور اونيتار راديال هي ان سيغ R. سو كي دون رو بي هي موان بي سيغ R، دونك هادي هي لا دونسيتي volumique. Donc on a un dire volume. Ok, il a qu'le tout le temps les faits mais je sais rho dire volumique mal qu'il donc fais je le modèle électrique qui est le volume les narrer les surfaces. Ok, bien sigma p, donc sigma p un des juste dire les surfaces, un des surface niveau interne de rayon ri, surface externe de rayon re, donc un double rayon externe, surface externe. Donc sigma, il y a PNI fois N. Donc, on a le point, je suis point, on a N, N, NI, intérieur. Je nous dis, d'abord, on a N. Je nous dis, il y a la normale à la surface dirigée d'IMA vers l'extérieur des électriques. Mais qu'est-ce que je dirige vers l'intérieur des électriques? Maintenant, il y a un N, un N. Ok, comme je l'ai dit, c'est le rayon intérieur.
وهنايا فين عندي دي إلكتريك؟ دونك هنا فين كاين دي إلكتريك، دي إلكتريك، وهنا فين كاين لوريون اكستيريور. اوكي، دونك لا ديفينيسيون كيما قلت لكم عقلوا عليها مزيان، ديال هاد ان هذا هو لا نورمال على سيرفاس ديريجي فير ليكستيريور دي ديليكتريك. ما كتكونش على الانتيريور، مثلا خديت هاد السيرفاس اللي لداخل السيرفاس، ناخد واحد البوان هنايا في السيرفاس ان، شنو هي لا نورمال على هاد السيرفاس؟ قلنا يمكن لي ناخدها هنايا، يمكن لي ناخدها هنايا، مي بويز ديفينيسيون كتقول لي خصني ناخدها ديما على ليكستيريور، ما غاديش في دي ديليكتريك. دونك كتكون هادي هي ان ديال ان. وما تنساوش بان البولاريزاسيون راه غاديه في هذا لو سونس بي. دونك فاش نجي نحسب، دونك شنو هي ان اون فان دو كونت؟ ان ديال ان اي راه هي ناقص يو ار، حيت عكس ديال يو ار، يو ار راه غادي في هذا الاتجاه. اوكي، دونك شنو يمكن لي نقول؟ سيغما ديال السيرفاس اكس انتيريور غتكون هي ناقص بي، و سيغما ديال السيرفاس اكستيريور. مثلا غادي ناخد دابا السيرفاس اكستيريور، ناخد واحد البوان، شنو هي لا نورمال؟ قلنا يا اما تكون هكا يا اما هكا، مي بويس كيما قلت لكم ديما لا نورمال كتكون ديريجي فيغ ليكستيريور دو سيرفاس. دونك غادي يعقلوا عليها مزيان، لا نورمال اي ديريجي فيغ ليكستيريور دو ديليكتريك ماشي دو لا سيرفاس، هي ديما نورمال. يعني شنو تكون هنايا ان بريم؟ تكون هي يو ار نيت. دونك سيغما اكستيريور ال ايت ايغال ا بلوس بي. دونك اوني داكور. دونك شنو عندي هنايا؟ عندي سيغما اكستيريور، عندي سيغما ديال سيرفاس انتيريور، سيغما ديال سيرفاس اكستيريور، وعندي رو ديال الفوليوم. يعني لو موديل الكتريك غيبقى هو هاد الاخر كامل، حيت عندي رو في وعندي سيغمايات. كون ما كانش عندي رو في، كون كان دابا شي مثال عطاولي لقيت بان رو في ايكال زيرو، الا قال لي شنو لو موديل الكتريك ولقيت غير السيغمايات، شنو غادي ندير؟ الرسم غير لي زارماتور، غير هذا والرسم هذا. علاش؟ حيت هنا مثلا عندي بلس بي، هنا عندي موان بي، الفوليوم ما غاديش نرسمو بحال الا ما كاينش. علاش؟ حيت غو لو مودي الكتريك كيهتم غير بلا دونسيتي دو شارج، واش عندك ولا ما عندكش. الا ما كانت عندكش ما كترسمش الدي الكتريك لداخل، كانت عندك بحال هنا خصك ترسم هاد الدي الكتريك لداخل، حيت عندك غو فوليوميك، غو فوليوميك هنا عندك دونسيتي. دونك لو مودي الكتريك هو ترسم غير فين كاين لي شارج، ترسم غير البلايص اللي فيهم لي شارج. دونك ما فيها باش نزيدو نفكركم، فاش حسبنا على الكوب، حسبنا على الكوب، درنا التمارين ديال الكوب، لقينا غير هنا الكوب في الاول اعتبرناه قلنا بان عامر بالدي الكتريك، فيه الدي الكتريك لداخل. مي فاش حسبنا الموديل الكتريك لقينا غير هاد البلاصه، غير هاد البلاصه وهاد البلاصه اللي شارجي، غير هاد جوج بلايص اللي شارجي. دونك قلنا هذا الى ايكيفالون بحال الى عندي غير جوج ديال لي زارماتور. علاش؟ حيت هنا ما عنديش الدونسيتي، سيغما ايكال زيرو، هنا سيغما ايكال زيرو، غود الفوليوم ايكال زيرو. دونك بقاو لي غير هادي، هنا عندي بلس بي، مثلا هنا عندي ناقص بي، دونك هنا عندي بلس بي، هنا عندي ناقص بي. اوكي، دونك هذا هو لو موديل الكتريك ايكيفالون، يعني غير فين عندك البلايص اللي عندك فيهم السيغما. دونك باش ما نبقاوش نعاودو هاد الشيء. دونك دابا نتمنى تكونوا فهمتوا هاد القضية هادي، ما تقلبوش فيها، حيت هذا هو القلب. ديما القلب كيكون غير في هاد لا نورمال على سيرفاس. دونك خصك تعرف كي دير، كيما قلت لكم ديما لا نورمال الي ديريجي، غادي ديرها ما بين ودنك، ديريجي فيغ ليكستيريور دو ديليكتريك. اوكي، دونك ماتنو شنا سيغما ديال اكستيريور لقيناها بلس بي، سيغما ديال لانتيريور لقيناها موان بي. دونك لو موديل الكتريك ايكيفالون هو سيلندر كرو دو ريون ار اي اي ار او شارجي اون فوليوم. دونك هذا يعني كتقول غير فين عندك لي شارج، كتشرح فين عندك لي شارج. دونك لو موديل الكتريك قلنا هو سيلندر كرو شارجي في الفوليوم وشارجي في لو سيرفاس انتيريور وسيرفاس اكستيريور. دونك لا دوزيام كيستيون هي en déduire le champ ID, le déplacement électrique. Donc, il y a deux méthodes. Donc, comme il n'y a pas de charge libre, il y a des charges de polarisation. Donc, il y a des charges
ما عنديش لي شارج ليبر. اوكي بويسك ما عندكش لي شارج ليبر دونك دي ايغال ا زيرو دون تو لي كا. اوكي دونك بور او ام انفيريور ا ار اي دي ايغال ا زيرو و بور او ام محصوره مثلا الا خديت دابا خصني ندرس الحالات يعني الا كانت خديت واحد ام لداخل يعني او ام انفيريور ا ار اي يعني او ام هنايا دونك تي او بور او ام انفيريور ا ار او يعني شي بلاصه هنايا حتى هي دي كيكون كيساوي زيرو. دونك ندوزو دابا لو شون دونك بور او الى نبداو بالحاله الاولى الا كانت او ام انفيريور ا ار اي يعني ام فين كاينه اي دون لو فيد. اوكي الى خديت الحاله الاولى حيت قلنا هنا راه ما عندي والو لداخل هنايا في هذه الحاله الاولى الا كانت ام هنايا يعني لداخل هنا فين عندي ديليكتريك يعني فين كاينه ام راها كاينه في لو فيد. العلاقه اللي كنخدموا باش كنكون في لو فيد هي دي ايغال ا ايبسيلون 0 او ايبسيلون 0 او ماشي ايبسيلون ايبسيلون 0 حيت لو فيد. دونك الا كانت دي ايغال ا 0 اوتوماتيكمون او اي ايغال ا 0. وبالنسبه الا كانت او ام ما بين ار اي او ار او كما قلت لكم عندي دي الكتريك ما بين او ام فهاد الا خديت ام هنايا عندي دي الكتريك. دونك غادي نخدم العلاقه الثانيه اللي كتقول لي بان دي كتساوي ايبسيلون 0 او بلس بي بويسك دي ايتيغال ا 0 حيت قلنا لي با تشارج ليبر. دونك يمكن لي هنا عندي ديجا بي دونك يمكن لي نستنتج او دونك او هي ناقص بي على ايبسيلون 0 ها هي. اوكي دونك او ام دابا الا كانت في الاكستيريور يعني نفس الحاله الاولى يعني ام اي دون لو فيد دونك دي ايتيغال ا ايبسيلون 0 او دونك دي ايتيغال ا 0 او ايتيغال ا 0. دابا نشوفو لا دوزيام ميثود. لا دوزيام ميثود غادي نخدمو فيها سيرفاس دو كوس ولا تيوريم دو كوس. دونك لي لين دو شون شنو هما لي لين دو شون هما لي لين لي كيكون فيها لو شون كونستونت. ديجا كنعرفو بان السيلندر عندي واحد السيلندر مثلا طويل بزاف باش نطيحو في لوكا ديال الانفيني باش ميكونش عندي لي زيفي دو بور يعني نجريجيت لي زيفي دو بور نعتبر هذا بحال الا انفيني. اوكي دونك كنعرفو مثلا هنايا كنعرفو بان لو شون الي كونستون الا خديت مثلا واحد سيلندر كبار هكا هذا هو سيرفاس كوس لو شون راه كونستون في هذا الاخر كامل. اوكي خديتي واحد هنايا هنا لو شون راه يكون كونستون في هذا المسار كامل. خديتي واحد هنايا سيلندر هنايا يكون لو شون كونستون فهداك فهاد الكونتور هذا. دونك هادو كنسميو دونك لي لين دو شون غادي يكون شي حاجه غاديه هكا. دونك هما لي دغوا غاديال. دونك لي لين دو شون كيكونوا ديما عمودين على لا سيرفاس كوس. دونك كيكون ديما عمودي يعني شنو هو لي الدروا اللي غادي يكون عمودي على هاد لي سيرفاس هادو غيكون شي حاجه هو لو غيون. دونك هذا راه عمودي على هذا عمودي على هذا عمودي على. اوكي دونك هذا هو التعريف ديال لي لين دو شون هما لي دغوا غاديال او سيلاندر دون تو لو بلون اوريزونتال. لا سيرفاس ايكويبوتونسيال هي اللي رسمت تبع هما لي سيرفاس لاتيرال دي سيلاندر دو ميم اكس اي دوريون او ام. دونك عقلوا ليها لا سيرفاس ايكويبوتونسيال هي لا سيرفاس اللي فيها لو شون كونستون يعني او في كونستون. ولا سيرفاس دو غوس هي لا سيرفاس ايكويبوتونسيال. دونك سيرفاس ايكويبوتونسيال فيرمي بار لي دو. دونك غادي بويسك غادي نفيرميها دونك غادي نحاول نفيرميها من الفوق ونفيرميها من التحت. دونك غادي نقول حيت ديما كنقلبوا على اون سيرفاس فيرمي حيت لانتيغرال كيكون على سيغ اون سيرفاس فيرمي. مي واخا غادي ندخل هاد لا سيرفاس هذا وهاد لا سيرفاس الفوقانيه هنايا غادي نلقى بان لو شون ايتيغال ا زيرو دونك بحال اللي ما كاينش. دونك المهم هو خص لانتيغرال يكون سيغ اون سيرفاس فيرمي. اوكي دونك خصكم تكونوا عارفين هاد لا ديفينيسيون ديال لين دو شون. لا سيرفاس ايكو بوتونسييل يعني لا سيرفاس تيل كو في ولا لو بوتونسييل لي كونستون ولا لو شون لي كونستون. و ديما كيكون لي سيرفاس ايكوبوتون لي دروات كيكونوا عموديين على هاد لي سيرفاس ايكوبوتونسيال او لي لين دو شون كيكونوا عموديين على لي سيرفاس ايكوبوتونسيال. دونك غادي نطبق
théorème de Gauss, nous avons dit que l'intégrale ou le flux de E sur une surface ds est égal à la somme des charges totales sur epsilon 0. Donc, puisque nous avons les charges libres, donc un acquis total, maintenant ça, je vais un acquis total via Q de polarisation plus Q de libre, puisque nous avons un acquis, donc nous avons un acquis de polarisation. Certes. Donc, il y a dit. Donc, nous avons dit que nous avons fait la partie, l'oula, ديال الانتيغرال دونك نعرفوا بان الانتيغرال على اون سيرفاس فيرمي اس جي هي على اس 1 حيت قلنا هذا هو لا سيرفاس دو غوس هو شي حاجه فيرمي هكا دونك اللي مازال تنسالو هادشي ديال لي لين دو شون ديال اون سيلندر هو ان سيلندر لين دو شون ديال واحد الفيل هذاك في الالكترومغنيتيزم دونك ما نهضروش عليها دونك غادي ترجعوا شويه للالكتروستاتيك تفكروا لي لين دو شون ديال واحد السيلندر اولا واحد السفير اولا اوكي دونك سفير هو سفير وسيلندر كيبقى هو سيلندر دونك هنا كتلاحظوا بان عندي سيرفاس اس 1 اس 2 وعندي لا اون سيرفاس لاتيرال اوكي دونك خصني الانتيغرال نفرقوا لثلاثه ديال لي زانتيغرال دابا نبدا باس بي 1 علاش ايتيكال ا 0 حيت او حيت قلنا او او راه ديريجي كيكون مع لي لين دو شون هادو هما لي لين دو شون يعني او غادي يكون شي قنت هكا او غادي هكا اوكي وهنا هاد السيرفاس هذا شنو هي لا نورمال على هاد السيرفاس هذا هي هاد ان واحد دونك شنو كتلاحظوا بان او و ان مالهم عمودين يعني البرودوي سكالا غيكون ايتيكال ا زيرو نفس القضيه بالنسبه لهذه اللي خديت هاد لا سيرفاس هذا هو لا نورمال لا سيرفاس لي لين دو شون قلنا لو شون كيكون غادي مع هاد لي دغوات ولا لين دو شون دونك كتلاحظوا بان تيكا دونك كتبقى لي غير هذا اوكي دونك هادشي سور لا سيرفاس لاتيرال دونك كنعرفوا بان لو شون راه كونستون سور لا سيرفاس لاتيرال يعني اللي خديتي لين دو شون هنايا راه هو هذا اللي هنايا راه هو هذا اللي هنايا من هنا لهنا دونك كامل كونستون دونك يمكن لي نخرج هاد او نخرجها من اس دونك غادي تجيني هي او اس اوكي متفقين وعندو بيان سور عندو نفس الديريكسيون حيت لا نورمال تا هو غادي مع لو شون دونك كتبقى لي او فوا SL سميها SL اوكي دونك سور لا سيرفاس ايكوي بوتونسييل لو شون اي لا نورمال سون كولينيير اي او ام اي يونيفورم دونك هادشي اللي قلت كنعرفو بان لو شون سور اون سيرفاس ايكوي بوتونسييل لي كونستون دونك يمكن لك تخرجو من الانتغرال سون اوكان بروبليم والانتغرال على دي اس هو اس ال حيت انا بقات لي غير اس ال دونك هادشي اللي وصلنا له في التالي او دي اس ولا سيرفاس لاتيرال شنو هي لا سيرفاس لاتيرال هي 2 بي فوا او ام حيت هاد او ام كما قلنا هادي لا ديستونس حيت هاد لا سيرفاس ايكوي بوتونسييل خصني ندرس الحالات واش الا خديتو لداخل هذا هو الكوندنساتور اللي عندنا نقدر ناخذ ام لداخل يعني يكون هذا هو لا سيرفاس هذا هو السيرفاس ايكو بوتونسييل يمكن لي ناخذو هنايا يمكن لي ناخذو هنا يعني ثلاثه ديال الحالات يعني اللي درنا هنا او ام يعني لوريون ديالو خصني ندرس الحالات قلنا لي شارج دو بولاريزاسيون غنبدا بالحاله الاولى بروميي كا قلنا الا كانت او ام انفيريور ا اخي يعني عندي لو فيد يعني ما عندي والو في لو فيد يعني لا شارج دو بولاريزاسيون ايت ايغال ا زيرو دونك اوتوماتيكمون يمكن لك تنتج من هنا لو شون الكتريك هنا راه نساو ما داروش واحد او واحد لو شون وهاد اش جو بونس دو بي او ام اش وي شنو هو لا سيرفاس لاتيرال ديال سيلندر هاد لا سيرفاس هذا هو دو بي ار اش اوكي لا اوتور اش وهاد اللعيبه هي دو بي ار اوكي دونك كضربها باش هذاك هنا راه نساو او اوكي دونك ندوزو للدوزيام كا ما بين او ام الا كانت ار اي او ار او هنا خصني نحضي حيت هادي لا شارج دو بولاريزاسيون اللي كاينه في لانتيريور ديال السيرفاس دونك هنايا غنحطو هاد الحاله باش تبان لكم دونك هذا هو دي الكتريك دابا الا كانت ام لا سيرفاس ايكو بوتونسييل هنا يعني ام هنايا هذا هو لوريون او ام من هنا لهنا اوكي شنو عندي هنايا عندي
à l'intérieur عندي واحد la densité volumique اللي سميناها rho t او la haute polarisation وعندي sigma واحد اوكي دونك à l'intérieur ديال هاد om عندي جوج ديال لي شارج عندي volumique plus surface اوكي دونك la densité de polarisation تخلانيه قلنا هي ناقص p اوكي فوليميك خصني ناخذ ما خصنيش ناخذ فوليميك كامل حيت او ام حيت راه مازال هنا عندي الفوليميك هنا في هذه الجهه ولكن حنا شنو قلنا كنقلبوا لا سوم دي شارج على الانتيريور ديال هاد لا سيرفاس يعني عندي غير هاد الجهه هادي الا سولتك قلت لك شنو هو هاد الفوليم ديال غير ديال هاد البلاصه هاد دونك الا بغيت رو في نحسبها هو الانتيغرال او الا بغيت كي كي الفوليم هو الانتيغرال ديال دي دو في مع العلم غير هاد دي كان انتيغري على هاد الفوليم هذا دونك بويسك رو فوليميك قلنا شنو شحال لقيناها رو فوليميك دونك هنا راه نبداو حتى نرجعوا لرو فوليميك دونك هادي غير سيرفاسيك حيت انا ما كنقلبش على سيغما كنقلب على كو دونك كو هي الانتيغرال سور لا سيرفاس سيغما فوا اس اي سيرفاس انتيريور دونك نعوض سيغما بناقص بي تخرج تجيني ناقص بي دي ديال اس اي وشنو هو الانتيغرال ديال دي ديال اس اي هو اس اي وشنو هو اس اي لا سيرفاس على الانتيريور هي 2 بي اخ اي اش هادي باينه فهمتوها دونك كنقلب على هاد لا سيرفاس ديال هاد السيلندر اللي عندي هنا الدخلانيه حيت هنا فين عندي سيغما واحد اولا سيغما اي سماها سيغما اي اوكي دابا غادي ندوز دونك هذا غير غادي يحاول يبينو دونك هذا بلا ما تحمقوا راسكم دونك هذا باش يبين بان لا سيرفاس ديال واحد السيلندر اي تيغال ا دو بي اخ اي اش دونك ما ماشي ضروريه دابا غادي ندوزو كما قلت لكم عندي دي شارج فوليميك ودي شارج سيرفاسي ندوز دابا الكو فوليميك كو ديال غو فوليميك قلنا هي الانتيغرال دونك هي هذه الانتيغرال دونك الا بغيت كو فوليميك كندير الانتيغرال ديال دي دو كيو فوليميك هي الانتيغرال ديال رو فوا دي دو في شنو هي رو هي ناقص بي على ار وشنو هي دي دو في غادي نخدم لي كوردوني سيلندريك دونك كنعرفو لي كوردوني سيلندريك دي دو في هو ار دي دي ار دي تيتا دي زد دونك كتلاحظوا بان هاد ار غتمشي مع هاد ار غتبقى لي بي يمكن لا تخرج من الانتيغرال حيت اون فور دونك كتبقى لي الانتيغرال على دي دي ار دي تيتا دي زد دونك دي دي ار خصني نشوف كل فاريابل مين كي فاري دونك لو ريون كيما قلت لكم هنايا نعاود نكتبها هنايا نكبر دابا شويه دونك قلنا ام دابا عندي في هذه الحاله في هذه الحاله راني في هذه الحاله الثانيه يعني ناخذ بعين الاعتبار غير فوليميك اللي كاينه في هذا القنت هذا اوكي دونك عادي تهبطوا لتحت باش اللي ما فاهمش يزيد يفهم دونك هنا فين عندي الفوليوم ناخذ غير الفوليوم اما نورمالمون راه حتى هنا عندي غو فوليميك مي حنا كيما قلت لكم انا تيوريم دو غوس كتقول لي غير لي شارج اللي عندك على الانتيريور في هذاك سيرفاس ايكوي بوتونسييل يعني من لهنا لهنا اللون هو بالازرق من لهنا لهنا دونك انا بغيت الفوليوم ديال هذا بغيت غير الفوليوم ديال هذا دونك هادشي دونك الا قلت لك مين كتفاري اخ كتفاري ما بين او او ام دونك اخ ما بين اغ اي لا بلاتي هنا راه ما عنديش الغو فوليميك فهاد الجهه يعني فين خصني ناخذ غير هاد الجهه من اغ اي لام دونك غناخذ غير هاد الجهه هذا دونك ار كتفاري غير هاد القنت هذا حيت انا ما عنديش فوليميك غو فوليميك لداخل ديال الكونتون تاع ما عنديش ما عندي والو عندي الفيد اوكي دونك ار كتفاري من اغ اي لاو ام دي تيتا خلاص من 0 ل 2 بي و دي زد من 0 ل 10 دونك غادي نحسبوا هذا الشيء غادي تلقى بان كو ديال غو فوليميك هي هذه دونك هذا راه يحسب سهل او ام ناقص اف اي من هاد الانتيغرال دو بي اش هي هذه دونك دابا انا كنقلب على شارج توتال على الانتيريور ديال السيرفاسيك بوتونسييل لا شارج توتال هي لا شارج فوليميك بلس لا شارج سيرفاسيك حسبنا الفوليميك حسبنا السيرفاسيك غادي ندير لا سوم ونخرج او اوكي دونك دابا ندوزو للتروازيام كا التروازيام كا الا كانت او ام سوبيريور ا ار دونك عاد نعاودو نبينو
دونك كيما قلنا هذا هو الكوندنساتور ديالو. هنا عندي رو فوليميك، هنا عندي ناقص بي، هنا عندي بلس بي. اوكي، دونك الحاله اللي غادي ندرس دابا هي فاش كتكون ام على برا، يعني السيرفاس ايكويبوتنسييل هو هذا اللي على برا. الا سولتك شنو هما لي شارج على الانتيريور، انا بدا بلا شارج سيرفاسيك، سيرفاسيك دونك في الانتيريور ديال هاد السيرفاس ايكويبوتنسييل عندي ناقص بي، دونك خصني نحسب كيو، نسميها كيو واحد، هي الانتيغرال، الانتيغرال ديال سيغما، اي. وعندي كي، عندي تا هادي، هاد السيرفاس اللي على برا، دونك تا هي سيغما اكسترن فوا ديد اس. و كيو فوليميك شنو كتلاحظو هنا؟ فين عندي غو فوليميك؟ عندي في هاد الفوليم كامل، عندي في الفوليم كامل. وشنو هو الفوليم ديال هاد اللعيبه هادي؟ دونك الا قلت لك جبت ليا الفوليم ديال هاد فين كاينين لي شارج فوليميك، غادي تقول ليا هو الفوليم ديال هاد السيلندر الكبير كامل نقص منه الفوليم ديال هاد السيلندر الصغير باش يعطيني هذا. اوكي، دونك يمكن لكم ديروا هاد الطريقه، يمكن لكم ديروا عاوتاني نفس اللعيبه، يعني تخدم لي كوردوني سيلندريك وريني هنايا فين كاين الفوليوم، كاين في هاد الجهه غير في هاد القنت هذا، يعني اغ الا قلت لك اغ فين محصوره، يعني فين تاخد اغ محصوره ما بين اغ انتيريور و اغ اكستيريور، يعني هنا فين عندك الفوليوم، هنا فين عندك لا شارج فوليميك. دونك نتمنوا تكونوا متفقين على هاد القضيه هادي. الحاله الاولى كان عندي فلوست، كان عندي دايزا فلوست. الحاله الثانيه يا ربي كان عندي غير هنايا، يعني هاد البارتي هادي اللي هنايا راه ماشي على الانتيريور ديال لا سيرفاس دو كوس، يعني ما خصنيش ناخذ بعين الاعتبار، خصني ناخذ بعين الاعتبار غير هادي اللي هنايا. اوكي، والحاله الثانيه دابا عندي دخل فيها كلش، حيت على الانتيريور ديال هاد لا سيرفاس عندي غو فوليمي كامله، عندي السيرفاسيك بجوج بيهم. اوكي، دونك هنايا هادشي اللي غادي نديرو، عندي سيرفاسيك انتيريور، شارج سيرفاسيك اكستيريور اللي هي هادي كنعرفو نحسبوها، وعندي فوليميك. فوليميك يمكن لك تطبق هاد القاعده بحال هادي، غير هنا غادي دير ار او ناقص ار اي بيان سور، ماشي او ام ناقص ار اي، مي ار او ناقص ار اي. هنا فين عندك، او لا يمكن لك دير بان هاد لو فوليوم فين كاينه لا شارج، هاد الفوليوم هذا فين كاينه غو فوليميك، هو الفوليوم ديال هاد الشيء كامل، الفوليوم ديال هاد السيلندر الكبير كامل، يعني داخل فيه حتى هذا، نقص منه هاد الفوليوم هذا اللي هنا. دونك فاش دير الحساب غتلقاه هو هذا بيان سور، هو ديفيرونس ديال الريون فوا دو بي اش. دونك غتحسب عاوتاني لا شارج توتال، هنا لقاو بان لا شارج توتال ايتيكال زيرو. فاش ندير هاد الحساب غتختزل ليا لاخر، حيت انا اخ اي ناقص اخ او ناقص اي اي، دونك غتختزل، غتبقى لي كي توتال ايتيكال زيرو. ومن بعد يمكن لك تستنتج لو شون الكتريك. سهلة دابا، ماشي دونك دابا غادي نحطو. دونك في لا كونديسيون الاولى او ام قلنا لا سوم دي شارج على الانتيريور هي ايكال زيرو، الحاله الثانيه لا سوم دي شارج هي ايكال هادشي، الحاله الثالثه هي ايكال زيرو. دونك فاش الا نديرو تيوريم دو غوس، قلنا شنو لقينا تيوريم دو غوس؟ قلنا هذا هو الانتيغرال ديال او ديد اس، لقينا كيساوي هاد لا فالور هادي. دونك الا كانت او ام ناقص ار اي، دونك كما قلنا لا شارج هي ايكال زيرو، دونك او من لهنا يمكن لكم تقولوا بان او هي ايكال زيرو. نفس الاخر الا كانت او ام محصوره بين ار اي و ار او، دونك شنو غتلاحظوا هنايا، غتختزل لكم واحد او ام مع هاد او ام، هاد دو بي اش مع هاد دو بي اش، دونك كتبقى لك او ام هي ناقص بي على ايبسيلون زيرو، هي هادي اللي هنايا. اوكي، ودابا او الحاله الثالثه هي او ام انفيغ، دونك هنا ايكال زيرو، لقينا هادي هي لا سوم دي شارج، باش ما تلفوش هضره، هي لا سوم دي شارج اللي حطينا هنايا، اللي لقينا هنايا، دونك ايكال تحط تيريم دو غوس باش ما تنساوش، هي او ديد اس ايتيغال لا سوم دي شارج على الانتيريور سور ايبسيلون زيرو. اوكي، دونك هادي حسبناها بوحدها، لقيناها هي دو بي او ام اش، و هادي على حساب ليكا، كاين جوج تلاتة ديال الحالات، هاد الحالة التالتة كتساوي زيرو، الحالة الأولى كتساوي زيرو، والحالة التانية اللي مكتساويش زيرو كتساوي ناقص بي او ام دو بي اش.
هي اللي عوضنا هنا ناقص بي دو ام دو بي اش على ايبسيلون 0 ديال القاعده. دونك نلقى بان لو شون الي نون نول الا كانت او ام ما بين ار اي و ار. اوكي، والحاله الثالثه بيان سور غادي يكون نول. دونك ا بارتير دو او يمكن لي ندوز للدي دابا. دونك كما كنعرفوا بان الا كانت البروميير كا او ام تكون انتيغوا اي ار اي، يعني او ام راها في لو فيد كاينه في الخوا، يعني يمكن لها تبقى لها علاقه نيشان ديال لو فيد دي تيغال ايبسيلون 0 ديجا شرحناها في الكور. الا كانت او تيغال 0 حيت خرجناها من هنا من هنا او تيغال 0 في الحاله الاولى. اوكي اها دونك مزيان هادي فين اها. دونك ندوزو للحاله الثانيه. الا كانت او ام ما بين ار او ار ار اي، يعني راني في دي الكتريك، يعني ما يمكنليش نطبق دي تيغال ايبسيلون 0 1، نطبق دي تيغال ا ايبسيلون او ايبسيلون ديال دي الكتريك. اولا العلاقه الثانيه قلنا هذه بحالها بحال هذه بلس بي، هاد بجوج راهم بحال بحال. بويس كان عندي بي دونك نخدم هاد العلاقه الثانيه احسن حيت ديجا كنعرف بي. دونك دي ايتيغال ايبسيلون 0 او فوا بي، او حسبناها لقيناها هي هادي، هي هادي اللي هنايا ناقص بي على ايبسيلون 0. دونك كتعوضوها ناقص بي على ايبسيلون 0 فوا ايبسيلون 0 غتمشي لي، غتبقى لي ناقص بي زائد بي هي 0. دونك دي تيغال، دونك كتلاحظوا بان في الحالات كاملين دي كتساوي 0 حيت كما قلت لكم ان يا با دو شارج ليبر، حتى كيكون لي شارج ليبر عاد كتكون عندي دي. دونك نخليو لا كيسيون 3 باش ما نزيدوش نطول الفيديو. دونك بالنسبه للكور كما قلت لكم لي بغا الكور يدوز لا شين لا باج بين ساينس، او لي طلبوا في لا شين يوتيوب خليه في كومونتير نقدر نحط له اللين ديال الدرايف. الكور ديال اف اس تي ام بروف بوجما، دونك هذا هو الكور، الكور ديال لي فيس تي ام ديال الفاكولتي دي سيونس دار مارس. الريزومي حيت مولف كندير كور وكندير معاه ريزومي فيه شي ساعتين، دونك الريزومي غادي نخدم على ابن زهر، غنحط الريزومي ديال ابن زهر اكادير. دونك هذا غادي يكون فيه شي جوج سوايع ونص، هكا جوج سوايع ونص مجبده، غنحطو كور ديال اكادير ونخدمو عليه. هذا يكون بدوج مع التيديات حيت بان لي هاد الكور كومبلي، دونك ما كيدرس جميع الجوانب، يعني حتى تمشي لي كونكور تلقى هاد لي كيسيون اللي في هاد الكور هذا، حيت كاينين لي كور الاخرين كيدخلوا نيشا لي زيكواسيون ماكسويل، كيبقى يخرق في ماكسويل لي زوند طاطات، وكيهملوا هاد البارتي ديال دي الكتريك ولي مونطاسيون، الوغ كو هاد البارتي ديال الكتريك و مونطاسيون كنلقاوها بزاف لي كونكور. اوكي دونك نتلاقاو في الفيديو الجاي، تشاو تشاو، وما تنساوش تعدلوا واحد الكومونتير واحد سبسكرايب على تكون فيديو، اي تشاو تشاو.